أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی سب ویور خیریت نال ہو دے۔ دوستو میں عمران اسلم وڑائے، تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی۔ دوستو اگے ایک ویڈیو لائی ہے، ایک ویڈیو آئی پی دوستو، ٹھیک ہے۔ اج ماشاءاللہ جی اللہ پاک دی رحمت سی بارش سی جی، تے مال اندر بدھیا سن نے، سائڈاں دے کپڑے وغیرہ بھی دیتے سن۔ دوستو کوشش کریا کرو، مال صرف رکھنا یا لینا ہی نہیں ہوندا، انہاں نوں سانبھنا وی ہوندا۔ دو دن جی نہیں دوستو دینیاں، انہاں دی تھوڑی بالی کیئر کہ خیال جڑا انہاں دا کرنا ضروری۔ دوستو ایک سکی تھاں سکی نہیں تے تھلے دے خون ساڈیاں پل وغیرہ پھٹی جی، تے ڈنگر برش تھی اندر گاواں سجریاں سوئیاں نے، پانچ سات اندر بدھیاں نے، کھلی اندر پٹھے یا جو کچھ پانا نے، کماد پاندے نے جو بھی جی، تے او سکا گیلا جی اندر کھان کہ باہر پانی یا بارش تو بچ جان۔ پھل نے دیکھو، چھوٹے چھوٹے پھل نے، انہاں دی کیئر نہیں کرنی ہوں۔ ماشاء اللہ دیکھو پھل صحت مند نے، تے انہاں دی حفاظت نہیں کرنی تھی۔ دوستو سیال ٹھنڈ ٹھنڈ لگ جاتی ڈنگر جانوراں، ہوں جانور لوڈ بھی ہوندے نے دوستو، تے انہاں دی بھی ترپال وغیرہ دے کے بھیج دیں جی۔ اپنے ہل پوری اطاعت کری دی جی، باقی اللہ وارث ہے جی۔ سب دوستوں کوشش کرنی چاہیے جی۔ دوستو دوستو ہوں آنے ٹاپک کی طرف۔ دوستو اے گاں دوستو سوئی ہے سامنے، اس چولستانی وچھی اس گاں دے مگر، ٹھیک ہے۔ دوسرا سوا گاں سوئی دوستو، دو یا چار دن گاں سوئی نو ہو گئی ماشاء اللہ جی، چوائی تو ہم دکان دے تھان سے بچوں سن دیکھے۔ ابھی اگے بھی ایک ویڈیو لگی جس دن گاں آئی ہے، اس دن ساڈے کوئی سوئی ہے جی دوستو، تے ماشاء اللہ جی۔ آج تھوڑے جانور بھوکے بھٹے نے دوستو، کیونکہ جانور اگر باہر کھلے ہوں گے خوش ہو کھانے پیندے، اج بدھے نے جانور، پھر وہ ایک دن جانور کھلا پھرتا ہوئے، پھر انہیں بند ہوئے تھوڑی دیر بعد، وہ کہہ کہ آج انہوں کیوں بدھا جی، اندر کیوں بدھا جی۔ باقی موسم کا جڑا ہے دوستو، اس گاؤں نے مگر بچی ایک دودھ گاہ کو ماشاء اللہ چنگا دودھ گاؤں کو بالٹا پار دیں گی جی، سجری گاؤں کو دوستو انہیں دودھ ماشاء اللہ جی، اللہ پاک کرے سال انہیں کرے جی، جہاں دوست لے جائے ان چننی پینی دے جی، لینے دینے والے اللہ پاک نصیب کرے جی ماشاء اللہ۔ اس کو علاوہ بھی دوستو چھ سات گاواں نے، ایک اور ویڈی جرسی کھلی نے جی، دودھ انہیں کو 18 لیٹر دودھ ویڈی کو پہلن ویڈی، چار گاؤں منہ سوئی مگر وچی دوستو، وہ ان شاء اللہ چوائی کس دن لاواں گی، بڑی سونی ویڈی دوستو، لاکھے رنگ دی بلیک کلر ہے جرسی، سونا جانور کوڈی، یہ بھی کوڈی گاؤں جی، مگر بھی اچھی چوا بھی چنگا لاگ، قیمت بھی دوستو یہ تمہیں دسنے ہیں جی، دوستو یہ جی قیمت 2,40,000 روپیہ، مگر یہ بچی دوستو چولستانی سفید رنگ دی دوستو ماشاء اللہ جی، ہے کراس ہے جی چولست ماں جی، کراس ہے بچی بھی کراس ہے، لیکن بی چولستان کا جی نال ہے، ایک اور بچہ کھڑا جی، اے کسی اور گاؤں ہے نال میں، ماں اور بدی کرے۔ باقی دوستو ویڈیو لائک ضرور کرے، ہو سکے شیئر ضرور کرے جی۔ پہلی جوان ساڈا دوستو پوچھل بندے نے نہیں رہندے، میں تے بڑی واری آکھیا تو بھی کوشش کرو آ جائیے، ان فون کرو آئے صاحب پوچھل چھڑ دیو جوان نو آکھو بننے۔ دوستو ویڈیو کوشش کر دیا کرو، شیئر کر دیا کرو جی۔ دوستو ایک وہ دیکھو اینڈ تے گاں کھڑی ہے تھم دے نال نا، ایسے لینڈ وہ بھی گاں سوئی ہے، وہ کو بھی 15-16 لیٹر دودھ دے، وہ مگر بھی بچی دوستو، وہی ویڈیو تصویر کسی نے چاہیے ہوں واٹسپ میں کر دیا، یہ لاکھی گاں کی لینڈ تو اینڈ کھڑی گاں دوستو، بالکل ایسے سیدھے وہ 15-16 کلو دودھ دے، وہ نام ہے بچی ہو کے مگر بھی دوستو، یہ گاں جی سوئی ہے دوستو ماشاء اللہ جی، دودھ تے سامنے دوستو چوا لا چنگا سونا جی، کراس گاں ماشاء اللہ جی، اللہ پاک سال میں کرے جی، ٹھیک ہے۔ دوستو ڈیٹیل تو انداز دی تھی، ویڈیو دیکھو واچ کرو، لینے دینے نصیب نے دوستو، لائک کر چڑنی جی، امید ہے سب دوستوں جانور بھی پسند آتے ہو جی، ہو سکے تو شیئر کر چڑو جی، رہنمائی ہو جاتی جی سب دی، بہت شکریہ جی سب کا، دعاواں یاد رکھنی جی، اپنا خیال رکھنا، فی امان اللہ جی۔
ਆਲੀ ਅਸੀਂ ਤੇਰੇ ਕੋਲ ਲੈ ਕੇ